السلام عليكم أعزائي الطلبة. اليوم راح نشوفوا تمرين واحد آخر. قبل ما نشوفوا نبداو نديروا مراجعة خفيفة برك. هنا درنا ان شيما جينيرال دان ترانسفورماتور. هذا البريمير وهذا السكوندير. الوغ عندنا هنا لا تونسيون بريمير V1، عندنا لو كورون بريمير I1. هادوك لي زونغولمون نمثلوهم بune résistance et une inductance. Donc, عندنا la résistance de l'enroulement primaire, اللي هي R1. و X1 هي عبارة عن LA أوميغا، وهي عبارة عن réactance de fuite de l'enroulement primaire. هذه X1. هادوما le I10, c'est le courant primaire à vide. D'accord? Ou هذه c'est une résistance تاع le fer، وهذه magnétisante، وعندنا تتنقسم إلى زوج. هذا c'est le courant primaire à vide. عندنا I active وهنا la réactive. L'active اللي تجوز على la résistance، و la réactive اللي تجوز على la réactance de fuite. من بعد هذا MI2 باسكو هنا لو كورون I2 لو كورون سكوندير لو كان يجي لهنا نضربوه في الرابور دو ترانسفورماسيون اللي هو M. هذه E1 اللي عبارة عن فورس كونتر إلكتروموتريس بريمير، وهذه E2 اللي هي فورس إلكتروموتريس سكوندير. هذا تاع البريمير وهذا سكوندير. هذه تاع l'enroulement secondaire نمثلوه بلا ريزيستانس R2 دو l'enroulement secondaire، ونمثلوه بلا réactance de fuite de l'enroulement secondaire. وعندي le courant I2 وعندي V2. Donc V1 pour l'enroulement primaire، V2 pour l'enroulement secondaire. Les résistances R1 pour le primaire, R2 pour le secondaire, X1 pour le primaire, X2 pour le secondaire. هادو les forces électromotrices pour le primaire c'est E1, pour le secondaire E2. دوكا كاينه واحد التحويل يسموه يقول لك ramener au secondaire. La résistance ramener au secondaire. معناتها واش معناتها؟ معناتها اللي R1 هذه كانت في البريمير هي اللي نجي، هذا راه في السكوندير وهذا راه في السكوندير، ماشي هو اللي حنجيبو. غاموني معناتها نجيبوه. دوك شكون اللي حنجيب؟ راح نجيب R1 وراح نجيب X1. دونك يقول لك ريزيستانس غاموني دو سكوندير، معناتها هذه R1 راح نجيبها من البريمير للسكوندير، و X1 راح نجيبها من البريمير للسكوندير. باش نجيبها من R1 باش نجيبها من البريمير للسكوندير لازم نضربها في الرابور دو ترانسفورماسيون M. R1 تولي M au carré fois M au carré. معناتها كي جبدناها من البريمير للسكوندير نضربها فوا M au carré. نفس الشيء شوفوا R2 قعدت هي راهي في السكوندير، معناتها ما صرالهاش تحويل، لكن R1 كي جبدناها للسكوندير هي اللي صرالها التحويل على خاطرش كانت في البريمير. X2 ما يصرالهاش تحويل، يبقى X2. اما X1 ضربوها في ام كاري. هذا القوس لا يشمل ام كاري، هذا خط هذا القوس هي جي X2 بلس X1 فوا ام كاري. بعد نغلق القوس هنا. داكور. دونك X1 نضربوه في الام كاري باسكو X1 لما كانت في البريمير كي دخلت للسكوندير، لما درنا لها التحويل الى سكوندير نضربوها في الرابور دو ترانسفورماسيون. نفس الشيء لو كورون بريمير لما يروح للسكوندير نقسموه على ام. تو لي كورون معناتها لو كورون ا فيد يتقسم على ام، هذاك اللي كان اكتيف يتقسم، معناتها لي كورون يتقسموا على ام. اما لا طونسيون V1 نضربوها في M ماشي M au carré. لاحظوا هذه ضربناها في M au carré، X1 ضربناها في M au carré. اما M لما على بالنا بلي حنا لو V1 لما نحولوه
لما نحولوه واسمو السكوندير نضربوه في الام لو رابور دو ترانسفورماسيون. هذه برك مراجعه خفيفه. دوكا نروحو نشوفو التمرين اللي حيتكلم على هذا الشيء. هاو التمرين تاعنا. الوغ اكزو 3 واش يقول؟ Un transformateur monophasé a les caractéristiques suivantes. Tension primaire nominale, U1 nominal 5375 volts, 50 Hz. Rapport du nombre de spires N2 sur N1. Je vais un rapport de transformation. Il y a le rapport de nombre de spires N2 à N1 ou M. ويساوي 0,044. La résistance de l'enroulement primaire R1 égale 12 ohms. La résistance de l'enroulement secondaire R2 c'est 25 milliohms. Inductance de fuite du primaire L1 égale 50 millihenries. Inductance de fuite du secondaire L2 c'est 100 microhenries. السؤال الأول calculer la tension à vide au secondaire. Calculer la résistance des enroulements ramenés au secondaire RS. Troisièmement, calculer l'inductance de fuite ramenée au secondaire LS, en déduire la réactance de fuite XS. Le transformateur débite dans une charge résistive R égale à 1 ohm. Calculer la tension aux bornes du secondaire U2 et le courant qui circule dans la charge I2. هيا دوكا نبداو نحلو بالعقل. Alors, عطاونا les données, عطاونا U1 nominal, عطاونا la fréquence, عطاونا N2 sur N1 اللي هي M. عطاونا R1, L1, R2 و L2. قال لك مع الأول calculer U2V. Calculer. Alors, قال لك مع الأول calculer calculer la tension à vide au secondaire. Alors, la tension à vide au secondaire, دايما نقول لها U2 0 ou la U2V. عندها زوج كتابات. تقدروا تصيبوها في كتابات أخرى تصيبوها 0. دونك نفس الشيء. Alors, N2 على N1 هي U2 vide على U1 vide وهي M, le rapport de transformation, وهي في نفس الوقت 1 على A. باسكو هناك الكتب ما تخدمش بالام تخدم بالA والA هو M يساوي 1 على A. إذا U2A vide يساوي N2 على N1 في U1A vide. هذا يطلع للفوق باسكو هذا اللي نبحث عليه. إذا هذا يطلع للفوق. فوالا N2 على N1 في U1A vide. U2A vide N2 على N1 0,044 عطاوها لي و U1A vide عطاوها لي 5375 ونتحصلوا على U2A vide 236,5 فولت. السؤال الثاني قالوا لي كالكولي RS. فوالا من قبيل علاش شرحت لكم RS واش معناتها هذه RS. قلنا بلي RS هي R2 زائد R1 R1 هذه نضربوها في M vide au carré. ولا لو رابور دو ترانسفورماسيون au carré. هسنا تشوفوا هايليك اللي قلنا R2 بلس R1 في M au carré. هذه اللي كنا شرحتها لكم قبيله. Donc, il y a, alors RS, il y a R2 زائد R1 fois MV au carré. Alors R2, puisque رانا RS راهي في السكوندير ما يصراش عليها التحويل. ال R1 هي اللي ديبلاسات، دونك هي اللي صرا عليها التحويل. إذا R2 واش قالوا لي؟ قالوا لي R2 واش قالوا لي R2 alors R1 12 ohm و R2 25 ملي ohm. دونك نديروا لها التحويل. 25 ملي في 10 قوة ناقص 3 R1 12 يبقى هو 12 أوم ما يتغيرش MV هو 0,044 أو كاري. دونك هادي نربعو هذا بركة نتحصل على 48,2 ملي أوم ou bien 0,0482 أوم. صح. Calculer LS et déduire XS. قال لي دونك LS c'est la même chose puisque راني في السكوندير دونك L2 ما يصرالوش تغيير لكن L1 puisqu'on l'a ramené au secondaire donc on va multiplier par M au carré. Voilà donc L2 donc نشوفوا L2 شحال فيها L2 c'est micron donc نضربوها في 10 puissance moins 6
وكي يكون ميلي نضربوه في 10 puissance moins 3 نقولوا الوحدات الدولية. Donc puisque L2 donc 100 fois 10 puissance moins 6 parce que c'est micron. On بعد L1 c'est 50 fois 10 puissance moins 3 parce que c'est milli. Donc milli لازم دائما نضربوه 10 puissance moins 3. NV au carré donc 0,044 puissance 2. طاحت لي 197 micro-ampères. Micro-ampères, donc c'est 0,197 c'est micro-henri, parce qu'on a L là, pardon. LS, donc c'est milli-henri. 0,197 milli-henri. Voilà. Où je sais XS, c'est LS fois oméga. LS, c'est 0,197 milli-henri fois 10 puissance moins 3. Puisque من milli, نقولوا 10 puissance moins 3. لو كنحكم 197 micro-henri, fois 10 puissance moins 6. Ça, oméga, c'est 2 fois pi fois f. 2 fois pi, 3,14 fois f. F, c'est 50 Hz. Donc, tu as 61,8 milliohms égale 0,0618 ohms. Voilà. Donc, nous allons la dernière question. Alors, la dernière question, le transformateur تاعنا حنديروا له une charge résistive. Donc, حنديروا له دوكا une charge résistive شحال فيها 1 ohm. Calculez la tension aux bornes du secondaire U2 et le courant qui circule. Bien sûr, le courant qui circule, c'est I2. Voilà. Alors, عندنا هاد الشيما. هاوك transformateur ديالي. هذا transformateur تاعي في secondaire. راني في secondaire. Donc, عندي le courant I2 qui circule. عندي هذه XS ramené au secondaire. عندي RS. درنا لها une résistance. هنا درنا لها une résistance. أنا حابين كالكوليو هاد U2 وأنا حابين كالكوليو هاد I2 اللي راهو هنا. وهاد لا ريزيستانس قلنا بلي 1 اوم. صح. عندنا هذا سي ان سيركوي مونوفازي. هذا سي ان سيركوي مونوفازي. دونك سيركوي مونوفازي RS plus R plus GXS. لو موديول تاعو واش هو لو موديول تاعو؟ هو RS plus R le tout au carré. هذا الطاولة تاعو. Ou هذا XS le tout au carré. Donc, le courant I2, c'est quoi? C'est U2 à vide على Z. عندنا كيفاش نصيبو I2, le courant qui circule هنا, أنا في circuit monophasé, donc le courant total, la tension totale, على l'impédance totale, نصيبو le courant. Donc, U2 à vide, c'est la tension. على Z, Z c'est l'impédance totale. Donc, U2 à vide, c'est 236,5. Donc, Z, le module de Z, c'est هذا au carré. Donc, RS, عندي 0,0482. عليها كنت نقول لكم دائما نحولها للأوم. ما خليتهاش en ميلي أوم. باسكو هنا ما نخدمش en ميلي ولا en ميكرون. وهنا توجور نحسبوها توجور بالأوم توجور. ولا Henri ولا. Donc, plus la résistance à 10, c'est 1. Le tout, كلشي au carré. زائد XS, صبناها من قبيلة 0,0618 Henri, le tout au carré. Le courant تاعي, c'est 222,2. Donc, U2, واش هي U2? La tension هنايا, c'est هاد la résistance وهاد le courant qui circule. Donc, la tension هنا سي هادي فوا هادي. لا tension هنا كنحب نحوس لا tension غير هنا وهنا. الوغ شكون هي لا tension؟ هي هادي فوا لو كورون هادي. دونك رانا في سيركوي مونوفازي. هادي نحب نعرف لا tension تاع U2 لي او بورن دو لا ريزيستانس. هادي سي لا tension هادي سي I2 فوا R. صح. R عندي و I2 عندي. دونك خلاص راني صبتها.
une deuxième méthode. هذه c'est la première méthode. La deuxième méthode واش تقول؟ تقول لك بلي la chute de tension. La deuxième méthode قلنا la chute de tension égale RS cosinus phi 2, c'est une approximation. RS cosinus phi 2 زائد XS sinus phi 2. Donc puisque عندي cosinus واش يساوي واحد هنا باسكو علاش عندنا une charge résistive. Le cosinus تاعها واش يساوي واحد. Donc delta U2 égale RS I2. علاش delta U2 هو هذا وأيضا يساوي هذا. puisque sinus إذا كان كوسينوس يساوي واحد فإن سينوس هذا يساوي صفر. إذا مادام يساوي صفر خلاص هذه تروح تبقى دلتا U2 يساوي RS كوسينوس في 2. فوالا. وفي نفس الوقت على بالي بلي U2 إيكال RI2. هذه كما نقولوا المعادلة رقم واحد وهذه المعادلة 2. صح نحلوا جملة معادلتين. عندي واحد زائد اثنين هذا زائد هذا واش تعطيني؟ دلتا U2 زائد U2 دلتا U2 زائد U2 تساوي RSI2 زائد RI2. RSI2 زائد هذه. على بالي بلي U2 زائد لا شوت دو تونسيون تعطيني A vide. Donc le courant U2 زائد لا شوت دو تونسيون تعطيني le courant A vide. وهنا نخرج I2 كعامل مشترك I2 RS بلس R ومنه واش يساوي I2 يساوي U2A vide على RS زائد R. U2A vide تساوي 236.5 RS سي 0,0482 نخدمو بالأم ماشي بالميلي. إذا كانت بالميلي درتوها بالميلي تضربوها في 10 قوة ناقص 3 زائد R شحال قلنا R هو واحد ونخرجو I2. فوالا. و U2 تخرج مباشرة U2 هي R فوا I2 ومنه U2 هي 225.6 باسكو نضربو في واحد R نصب R عندي فوا I2 R يساوي واحد و I2 رانا صبناها ومنه هذا. دونك عندنا طريقتين كيفاش نخرجوها. هذا التمرين كان بسيط باش نشرحوا الاشياء البسيطه قبل ما ندخلوا لا سيري 2 اللي تكون ان بو بلوس ديتايي. والى الملتقى.